پنوعاقل ۾ اوچتو انتظاميا ۽ ميونسپل ڪميٽي وارا غير قانوني قبضن حد دخلين هٽائڻ لاء سرگرم. آپريشن، ڪيترائي غير قانوني قبضا هٽايا ويا. پنوعاقل شهر کي خلاصو ۽ صاف سٿرو بڻائڻ لاء پهريون ڀيرو عورت assistant commissioner Pano Aqil Rida Zahra Talpur, chairman municipal Pano Aqil Mukhtiarkar Shahnawaz Khan Charan, municipal officer Sajjad Ali Samair, Wajid Gulzar Shaikh, anti encroachment force جي غلام علي مهيسر، لياقت علي شيخ جي نگراني ۾ ڀٽائي چوڪ، ڀيلار چوڪ، مندر گلي چوڪ، دعا چوڪ ۽ ٻين هنڌن تي ڪرين مشين سميت جديد اوزارن سان آپريشن ڪندي سوين حد دخليون، ناجائز قبضا ڊاهي پٽ ڪيا ويا. آپريشن جاري رکڻ جو فيصلو ڪيو ويو آهي، قبضا چورن کي فوري قبضا هٽائڻ جو به حڪم ڏنو ويو آهي. ميونسپل چيئرمين پنوعاقل ميان عبدالقوي انڍڻ چيو آهي ته پنوعاقل شهر کي صاف سٿرو ڪرڻ سميت شهر جي تعمير، ترقي، ڀلائي لاء ڪروڙن جي لاڳت سان شاهي بازار ۾ روڊ کي ون وي ڪرڻ واري شروعات بعد پنوعاقل ۾ آپريشن شروع ڪيو ويو آهي، ڪنهن به بااثر ماڻهو کي معاف نه ڪبو، قبضاگير ۽ حد دخليون ماڻهو هٽائن نه ته اڃا سخت ڪارروائي ڪبي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو. ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي.